الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H B S news news Saeedabad report Nazir Ahmed Solangi civil society news Saeedabad P T Alif Gust Pakistan Muslim League Functional League I B A head master association ۽ ٻين سياسي سماجي تنظيمن پاران اڄ نيو سعيد آباد ۾ آء بي هيڊ ماسترن کي پڪي ڪرڻ جي حمايت ۾ سيد تراب علي شاهه رحمت الله بلال، زاهد ڪاڪا، فقير محمد لاکو، نذير سولنگي، رشيد احمد ڏيٿو، سيد مظفر شاهه، شمس الدين جمالي، حاجي وارث ميمڻ، فياض قائمخاني، اسلم راجپوت، محمد موسيٰ سيال، غلام رسول ڏاهري، ياسين ڪيريو، وقار احمد لاکو ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهرين سڄي شهر جو گشت ڪندي پريس ڪلب پهتا جتي اڳواڻن خطاب ڪندي چيو ته آء بي اي هيڊ ماسترن کي پڪو ڪيو وڃي جيڪو هن جو بنيادي حق آ ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو. مزيد خبرن جي لاء ڏسندا رهو ايڇ بي ايس نيوز.